سلام وسناي كورات تختارتنا لو معنتي إذا أن لاج هاجيت بالفورمولار مستا أعتقد ديزمل أنايا هاوبت أنتراك مجمريا فورمولانا أما بالقطر سلسة زحبنا يو حابريتا نحردها نبيني أي كمتيني إبنا حابريتا هيبنا إذا فورمولا هاجيت بالكملأ ألنا نعا حجي حابيرنا في الملاينا كورات تختاتنا حجي فورمولانا أن لاجا هاجي تبل كمل مجمرينا فأن لاجا هاجي تبل كأنت أتبل zur Feststellung des Umfangs der Hilfsbedürftigkeit bei Vorliegen einer Haushaltsgemeinschaft ertüse. زغانتاي ماليتيو بحنسا مسكال سب أب حدا جزات نبر انتليخا وين بزحات سبات بزعوا نتيز جبأك حاجزن بزحون نمرلاي تملأ فورمولا أعزز رحنا قصة حدا هنكيد قصة حدا انتاي تبل persönliche Daten der Antragstellerin des Antragstellers. والكاوشن نايتي نزا حاجة زحات الزلو سب ماليتيو Anrede نصوع ماليتيو آتو وي زرو وي زريت صحفا هير وي فرانولو ماتي Vorname نايك إدمياشن رفزقاد هير Familienname تسا مريم عند ميكائيل نمثالي زي تولد كالو علد نمثالي إسراء وحموشتش حنجعتو من 9 سلستن Nummer der Bedarfsgemeinschaft قصدي عند حد أنسوم سني حمستوم جوب سنتر قصر لكا سوم زوبها مالكي أبتدا بيتري أتغلها انت لكا تسحفون تزيب الكون ناقدنا يكونن ولا انت لكون أبتغاها تزيلو أقداسي أيكونن أدلا يكونن مالك ناب قصر خلتهم كيد ناب قصر خلتهم تايزبل Angaben zur Person in meiner Haushaltsgemeinschaft نتي سب نتي ولك أو نت ويولك أو شن زعبات سب نتي مسايزنا برزلوز بزحبر مالكي أبزي بقى تريخ أنت يبلنا له wenn sie mit Verwandten oder Verschwiegerten zum Beispiel Eltern, Großeltern, Stiefelternteilen, Geschwistern über 25 Jahren, Onkel, Tanten in einem Haushalt leben, fühlen Sie diese Anlage bitte für jeden Verwandten, Verschwiegerten aus. Das Handteil sowieso, denn der Herde ani mis Bete Sabtawi Azmatka. Ab Hade gesagt, ne Bralicha, ne Misali, Wolidha, Eltern, Wolidha, Großeltern, ab Hagucha, we ad Abaika, Stiefelternteilen, Hamucha Malitiu, Geschwistern über 25 Jahren نحواتك للإنسان حموشتن زعيد ما أمزخورهم Onkel حاوبخان أبخان نمكت Tanten أموخا حاتنخا مالتي بحسب نبرو انتليهم لنفس وكفهم إذا فورمولا زي أمن الأواء إذا هذا ابن حديشم من السالي هو التنكيل Familienname شما بو مالتي بس مريم عندني كاين من السالي نملأ أبو سلسطة نخيد أبو سلسطة أنت إذا بلنا زلو Angaben zum Verwandtschaftsverhältnis zu der Schwiegerschaft. هجي حبريتها بزعبة زمدنا مالتي تي زمدنا ويحملت بخمئي نحبر مالتي هجي بسيطون تايبلا لها sofern zu mehreren Personen in der Bedarfsgemeinschaft ein Verwandtschaftsverhältnis Schwiegerschaft besteht, ist die Angabe zu einer dieser Personen ausreichend. نحب أني زعبة نحبرو زلنا مسبزحات سبات زامد كوينو زمدنا حارس من تجلسك أو خليه إزبزالا. الجبز انتهى Person in der Bedarfsgemeinschaft, zu der das Verwandtschaftsverhältnis bzw. Schwiegerschaft besteht. هجي مسيناي سبيا تهبنا زلنا بزل علاماتي وابزهبنا زلنا مسيناي سبيا تزامد مالت زمدنا زلوا وزلوا شما بزي هجي بغرز جابير بس هماريام عند ميكائيل Verwandtschaftsverhältnis كأبزن تايبل زمدنا خمي زمدنا هجي أحوات نلوم Geschwister حجي Geschwister مالت أزي سعبي نتيجة له دي حجي Geschwister أبكرتون ولازم عند حجي حسنا بالكام صحف مالتي أبزال عند حدا ريحهم حجي أبزيا Geschwister نتبلا لا أحوات مالت حجي Geschwister دي عند حسنا بالكام صحف هاني كم دي أتصح بحداني Geschwister تلتقيها هاني كم ذا عزلا مالتي وتأذي تأذي بزلا ESTER كم ذا عزلا صحف مالتي أبزي أبوتاس للسام كل عبيني نقول 4 كيد Leistungen مالت ترخبو وعينت حاجز وكفليت عينتي Leistung هجيب تيزون تابلو die unter Abschnitt 2 genannte Person zahlt keine Leistungen an die Bedarfsgemeinschaft. Es hat abgezogen ترسنا يزلنا سب ويتي ترسنا يزلنا سب سي نافتا بحبر نورو زلو كم حدا حبر زفلوتو سي ولا حدا أيتخفلو منيا تبركتلو إجامنا أمسي ولا حدا يبلا أنا بلا بزمانيك نحدا خمو كينو أبزي عن ملل
حجب استحقن تايبلا لبقت إليها sofern die Person keine Leistungen an die Bedarfsgemeinschaft zahlt, sind nur noch Angaben zu Abschnitt 5 erforderlich. إن بحرد أني زاسب ويزسب زي ولا حدا زخفلو ويزبركتو إجام زي بلو خينو ناب قصر حموشتخ سجروت خولي أخو هم بلنا مالتي قصر حموشتخ أني أبتحث لا مالتي حجي إن بحرد أبستحت أبقاني die unter Abschnitt 2 genannte Person zahlt Leistungen zum Beispiel Taschengeld an die Bedarfsgemeinschaft. ለምሳሌ እታ ኣብ ቁጽሪ 2 ወይ ኣብ ቁጽሪ 2 ሂብናዮ ዘለና ስም ወይ ሰብ ናታ ማሕበር ነቲ ብሓንሳብ ዝነብሩ ዘለዉ ከም ሓደ ሕብረት ዝፍለጡ ነታ በዳርስgemeinschaft ማለት እዩ ይኸፍሎም እጃም ይበርክት እዩ ገለ ነገር ይበርክት እዩ ንምሳሌ ሰልዲ ናይ መቕሸሽ ዓይነት ሰልዲ ንምሳሌ ይብሎ እጅኹም እንተኾይኑ ኣብዚኣት መልእዋ ተላዕሎት ዘፈንስ እዚኣት መልእዋ ለሓርታ እንታይ ይብላሉ ታሕቲ bitte geben Sie an für welche Person und in welcher Höhe die Leistungen erbracht werden. Bitte geben Sie auch den zeitlichen Abstand der Zahlungen, zum Beispiel monatlich, ein Vierteljährlich, einhalbjährlich, jährlich an. Das ist so. Der Jaha nenai sabi. Zuhabo tahagaz. Kende yakhat zuhabo hagaz. Tigiziya khamei. Misali warhaudi ab rub'rub amadi afrq amadi ويس hanatawi zafa. Zbil ma ta'jib stahtu. Person in der Bedarfsgemeinschaft, die die Leistungen erhält. Deshalb تحجز ركب ويزوهابو مالتيو شمو ابن شم أبدي أنصحف Familienname أبدي أنصحف Höhe der Leistungen تبزحنا يتجنزر مالتي تزوهابو Zahlungsrhythmus كأني ورحاو ديو عمتاو ديو ويساب فرق عمت ويبرع عمت زوهاب مالتي أفتح تاون لك خمعة هلا أيسب متلقون وزركبون شمابو بزكت جنزر أكن ديجزي وهاب تجنزر زونكم وخالسب لك معرو يزخماني لا تتعزل نبقى حمشتان كيد إن حد أني زي تغفل كوينا ويزيهب كوين وينزل ولا حد إنه تمحضرن نبقى صح مشتغل صلوي لنا خمسة زملاء أنا أبدأ صح مشتغل كيد نبقى صح مشتغل تايب له Angaben zu den Kosten der Unterkunft حابريتها بزعبة نتجزان تنورلو توصو خفليت مالتي زحمة تايب له زي die unter Abschnitt 2 genannte Person ist nicht Eigentümerin bzw. Eigentümer oder Mieterin bzw. Mieter der gemeinsamen Wohnung. تي ወይ እታ ኣብ ቁጽሪ 2 ተጠቂሳ ዘላ ሰብ ወይ ተጠቂሱ ዘሎ ሰብ ዋና ናይቲ ብሓባር ተኻሪናዮ ዘለና ወይ ተኻሪሞ ዘሎ ገዛ ኣይኮነን ወይ ከኣኒ ንሱ ይኮነን ተቐንዲ ተኻራይ ነቲ ገዛ ወይ ተኻራይት ነቲ ገዛ ይብላሉ እዚ ማለት እዩ ሕጂ እዚኣ ዋና ይኮነትን ተኻራይቱን ኣይኮነትን ሕጂ ዝተጠቃ እንታይ ይብላሉ sie wohnt unentgeltlich ብጥርሒ ኣትነብር ብጥርሒ ትነብር ተኾይና ኣብዚ sie beteiligt sich in folgender Höhe an den Kosten der Unterkunft ነቲ ክራይ ገዛ ዝምልከት ሲ ብክንዲዚ ብዝሒ ትካፈል እያ ካይብላ ኣብዚ ማለት እዩ ንምሳሌ ሕጂ ትካፈል ተኾይና ንሕድኣኒ ሓሙሽተ ሰብ ኣለኹም ንሳኻ ብእሽኹም ኣላ ማዕረ ማዕረ ክንጠል ከኣል እዩ ንምሳሌ ንበሎ ሕጂ 250 ንበሎ ንምሳሌ እዚ ትካፈል ማለት እዩ ኣብዛ ትሕቲ ከኣኒ die unter Abschnitt 2 genannte Person ist Eigentümerin bzw. Eigentümer oder Mieterin bzw. Mieter der gemeinsamen Wohnung እንድሕር እታ ኣብ ቁጽሪ 2 ተጠቂስናያ ዘለና ወይ ተጠቂስናያ ዘለና ሰብ ዋና ናይቲ ገዛ ተኻሪሙ ወይ ኣብቲ ገዛ ተቐመጡሉ ዘለኹም ዋና እንተኾይኑ ወይ ከኣኒ እሳ እንተኾይና ወይ እሱ እንተኾይኑ ተኻሪዎ ዘሎ ነቲ ገዛ ኣብዚኣ ትመልኡ ማለት እዩ ኣብዚኣ እንድሕር መሊእኹማ ምክንያቱ ኣብዚ ላዕሊ ሓይትና ዘሎ ንሳ ተኻራይት ከም ዘይኮነት ዋና ከዓ ከም ዘይኮነት ወይ ዋና ከም ዘይኮነ ወይ ዋና ተኻራይ ከም ዘይኮነ ኣብዚኣ ከዓ ተኻራይ እንተኾይኑ ወይ ዋና እንተኾይኑ ወይ እንተኾይና ማለት እዚኣ ትምላእ ማለት እዩ እዚኣ ትምልኣ ሕጂ ብትሕድዋ እንታይ ይብላሉ die Bedarfsgemeinschaft wohnt unentgeltlich እቲ ብሓባር ከም ሓደ ሕብረት ዝፍለጥ ሓገዝ ዘድልዮ ዝፍለጥ ኣብቶም ኣብኡ ዝነብሩ ሲ ብጥርሑ እዮም ኣብኡ ዝቕመጡ ሰዋና እንተኾይና ማለት እዩ ወይ ከዓ ብትሕቲ ይብላሉ die Bedarfsgemeinschaft beteiligt sich in folgender Höhe an den Kosten der Unterkunft እቶም ብሓባር ዝነብሩ ዘለዉ ብክንዲዚ ዝኸውን ገንዘብ ከም ክራይ ገዛ ነቲ ዋና ይህብዋ ይብል ማለት እዩ ነቲ ብዝሒ ናይቲ ገንዘብ ከዓኒ ወርሓዊ ዝኽፈል ክፍሊት ኣብዚ ተፃሕፎ እንድሕር ደኣ ኣብታ ትሕቲ እንታይ ትብላላ monatliche Höhe der Gesamtzahlung die für die gesamte Unterkunft anfällt in Euro soweit bekannt ሕጂ እንታይ ይብሉ እቲ ወርሓዊ ብዝሒ ማለት ወርሓዊ ብዝሒ ብምሉኡ ገንዘብ ነቲ ገዛ ቀመጢ ተውፅዎ ገንዘብ እንተፈሊጥኩሞ ብኤሮ ኣብ ዝሓፍዎ ይብል ሕጂ ብዛ ቀጠልያ ኣብ ትሕቲ እንታይ ተጻሒፋ ኣላ ሓበሬታ ማለት እዩ wenn eine Pauschale gezahlt wird die Nebenunterkunft auch Verpflegung umfasst, geben Sie bitte hier
nur den Teil an, der auf die Unterkunft entfällt. Das ist ein Thema, Leute. Denn der Herr, أني حدا حساب راح تسامعهم كونكم كخفل ومو صغ أمست حساب كأني ناي مجبين مسوقتو كوينو تي ناي تخراي جزا وينتي مقمتي زملكت بزح جنزب راح هابو يزوزلو بزماجن أفتحتها أنت تقول أرجودا بلوز إفهمالو زي عمليتي Bitte informieren Sie die Verwandten oder Verschwiegerten, dass Miteinnahmen grundsätzlich zu versteuerndes Einkommen sind, das beim Finanzamt im Rahmen der Steuererklärung anzugeben ist. حجب زنتا يبلو بجاخو وبجاخا نتي بيتسبكا وينها تفتأسر زمتكا ماليتي حابرو نايكراي جزا أطوت كل جزي أبتناي عمتاو أرز حابريتا ناي في قطبا زملكت تملكتو ماليتي خمناي كرز أبت حساب كأتو خمزلو تملكت كمزلوس بجاهم حابرو يبزي ماليتي سلمتين حد أسمع حبيكم اللهم نسو زي حبرو خوينو عس قدامي ما تسي حقا وقبرالو ماجي حجب زنت حقي نخصعب حبرو يبركم الله هذا تدعى أنت يلا Ich bestätige, dass die Angaben wichtig sind. أنا هي زلو هو أفضل علي كل حاكيو هذا تدعى أني بوتا أورت بوتاي داتم علت تانكو تريسا وحمشت إسلام فيرمانا خاني نرقاقز ماليتي نرقاقز حق خمزخونة اتهنا يزلنا هل ماليتي ويتصحف جي خبراتنا إذا فورمولانا عن لاغا هاجي تبل أبدي أودينا لنا كالتقز فايوام ودينا دينا بتالي فورمولاتاتنا هنسجر ኣብ ቀጻሊ ቪድዮና ከዓ እታ ኣንላገ ፋውኤ ትብል ብሓባር እቶም ኣብ ሓደ ቤት ዝነብሩ ዘለዉ ከም ሓደ ኣካል ክረኣዩ ይኽእሉ ዶ ኣይክእሉን ንትብል ወይ ንመርኣይን ወይ ንመረዳእታ ትብል ፎርሙላ ብሓባር ንክንመልኣ ሒዝናልኩም ክንመጽእ ኢና ብሰላም ጽንሑ ኣብዚ ዝመልእናዮ ፎርሙላታት ዘይበረሃልኩም ነገር እንድሕር ደኣ ኣሎ ኮይኑ ወይ ሕቶታት እንድሕር ደኣ ኣሊኩም ብኮሜንት ክትሓቱና ትኽእሉ ኢኹም እንድሕር ደኣኒ ብውልቅ ክትሓቱና ደሊኹም ከዓ ብኢሜይል እውን ክትሰዱልና ትኽእሉ ኢኹም ኣብ ቀጻሊ ቪድዮና እስካዕ ንራኸብ ብሰላም ጽንሑ